अस्सलाम वालेकुम, वेलकम टू ओपन माइक कैफ़े। मैं हूं आपकी होस्ट नायाब फ़ायज़ा। नाज़रीन, ज़माना बहुत तेज़ी से जिद्दत इख्तियार कर रहा है और इस जिद्दत में जो चीज़ सबसे ज़्यादा कॉम्प्रोमाइज़ हुई है वो है हमारे अक़दार। इस सब में मुख्तलिफ शोबाए ज़िंदगी के लोग शामिल होते हैं, जैसे कि डॉक्टर्स, टीचर्स, पुलिस, हत्ता कि हमारे सियासतदान। पुराने वक्तों के अदब आदाब और नए दौर के मैनरिज़म में ज़मीन आसमान का फ़र्क है। इस इन्हितात के पीछे कौन कौन से अवामिल कार फरमा हैं, इस पर बात करने के लिए हमारे साथ मौजूद हैं एक नहायत अहम गेस्ट जो कि मेंबर पार्लियामेंट भी रह चुके हैं, सोशल वर्कर हैं, चेयरमैन हिलाल अहमद रह चुके हैं, डॉक्टर सईद इलाही साहब। सर, वेलकम टू द शो। बहुत शुक्रिया जी। और इनका भी तारुफ करवा दें लगे हाथों। सर, ये हमारे साथ बैठे हैं एक हेल्थ मर्चेंट जो अपने आप को डॉक्टर कहते हैं। यकीनन ये होंगे, वो तो नहीं हो सकता और भी नहीं हो सकता। अच्छा जी, आप हेल्थ मर्चेंट हैं? आफ्ताब साहब, ये मेरे पे इल्ज़ाम है, ये गाली है। मेरा नाम डॉक्टर शफकत सलामत गोइंदी है और मैं 35 साल से मनी मिंटिंग प्रोसेस में हूँ। और छोड़े, आपसे बात करते हैं। और ये कौन है? ढेर लगा। हाँ जी, काशिफ अली काशी नाम है मेरा जी। सर, ये अपने आप को एक स्टूडेंट लीडर कहते हैं। आप कौन है भाई साहब? भाईजान, मैं मजलूम टीचर, जिन्हों दिल करे स्टूडेंट फड़ के इजाजत देने। और सर, ये तो किसी तारुफ के मोहताज ही नहीं है। सर अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। शुक्रिया बिटिया, आज आपको खुद ही ख्याल आ गया। तो टॉपिक पर वापस आते हैं। सर, आपका क्या ख्याल है, किस तरीके से दौर बदला है और क्या डिफरेंस है पहले में और अब में? देखिए, अभी आपने जो बात की थी कि दौर बदल गया, वैल्यूज़ बदल गई, तो मेरा ख्याल में ये कोई नई बात नहीं है। सदियों से ये सिलसिला जारी है कि हर 10 साल के बाद एक जनरेशन बदलती है और उसमें रवायात, आदात, फसाइल, बहुत सी चीज़ें बदलती हैं। तो जो लेकिन डिटोरेशन हुई है जिसकी आपने बात की है, वो शायद पिछले 10 साल में बहुत तेज़ रफ्तारी, बर्क रफ्तारी से हुई है कि मुख्तलिफ, जैसे आपने कहा, मेडिसन, पुलिस, लॉ, जुडिशरी, तालिब इल्म, इनमें एक बहुत बड़ा इन्हतात हुआ है। उसे अखलाकी इन्हतात कह लें या जो भी कहें। तो उसकी मेन रीज़न ये है कि जो डिजिटल हमारे हर शख्स के हाथ में एक फ़ोन आ गया है और वो उसका उस्ताद बन चुका है, तो वो तवज्जो ज़्यादा हमारी इन चीज़ों पे है और जो हमारे उस्ताद, रिवायात, वालदैन और दीगर वो तमाम ज़राए थे वो तो ख़त्म हो गए। अब हमारी तरबियत, तालीम का ज़रिया गूगल है या फ़ोन है, वेरी ट्रू, या टीवी है। तो मेरा ख्याल में एक ये बहुत बड़ी वजह बनी है कि हमें जो हमारी नई पौध है वो इंटेलिजेंट है और टेक्नोलॉजी से बड़ी वेल ओरिएंटेड है और बड़ी उनको उस पर ऊपर दस्तरस है, लेकिन वो रवायात और वो सारी जो हमारे असलाफ की बातें थी शायद हम उस तक ट्रांसफ़र नहीं कर सकते। बैलेंस नहीं रहा। बैलेंस नहीं रहा जी। हाँ, कि हम टेक्निकली, टेक्नोलॉजिकली तो बहुत एडवांस हो चुके हैं, लेकिन वैल्यूज़ के हिसाब से, आइडियोलॉजी के हिसाब से, अपनी अक़दार के हिसाब से बहुत पीछे। हमारा जो एक बहुत बड़ा एज था वेस्ट के ऊपर, वेस्ट बहुत तरक्की कर गया है, बहुत आगे निकल गया है, लेकिन उसका जो बेसिक यूनिट होता है फैमिली, जी जी, वो बैक बर्नर पे चला गया था। एक और चीज़ थी आफ्ताब साहब, वो आपको याद होगी, तो डंडा था उस्ताद का एक, जी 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 जी, वो भूले नहीं होंगे। वो मैं अभी आ रहा हूँ क्योंकि डॉक्टर साहब जो हैं ये एक मल्टी डायमेंशनल पर्सनालिटी हैं। डॉक्टर साहब मेरे बड़े पुराने दोस्त हैं और सीनियर, सुपर सीनियर। बताना नहीं कितने पुराने हैं, उससे उम्र का अंदाजा हो जाएगा। हाँ जी, नहीं, सुपर सीनियर अच्छा, हमारे थे, लेकिन ये मेरे से ज़्यादा अच्छे उम्र चोर हैं, पता नहीं चलने देते कि ये कितने पुराने हैं। बतौर स्टूडेंट लीडर अच्छा अच्छा, बड़े बाकमाल थे, अ वेरी गुड डॉक्टर, लेकिन प्रैक्टिस नहीं की। करते हैं पैरेलल, ठीक। जैसे एक पैरेलल बैंकिंग होती है ना, बिल्कुल, तो एक पैरेलल फी सबीलिल्लाह किस्म का चलता फिरता मतब है, चलता फिरता अस्पताल है। ठीक, और इसके अलावा पॉलिटिक्स, बिल्कुल, पॉलिटिक्स में मैं हमेशा इनका तज़किरा करते हुए बताता हूँ कि मेरे दफ्तर में बैठ के इनके कागजात नामजदगी जमा करवाए गए और मुझे इस बात पे बेहद अफसोस था कि ये मेरे एक दोस्त के खिलाफ कंटेस्ट कर रहे थे। अब मुझे सब कह रहे थे तुम तो विन विन पोजीशन में हो, डॉक्टर सईद इलाही हार भी जाएं तो मुनस इलाही जीत जाएगा। इनको अफसोस ये भी हो रहा था कि शायद मैं हार भी जाऊंगा। हाँ जी, ये भी अफसोस था। इनके हारने के इम्कानात तो बहुत रोशन थे, इसलिए कि दूसरी तरफ मुनस इलाही था। ओह ही डिफीटेड मुनस इलाही, वाओ, और मुनस इलाही को नहीं पता कि सब कुछ मेरे दफ्तर से हुआ था और वो मेरा बड़ा प्यारा दोस्त है। सही, तो फिर इन्होंने सोशल सेक्टर में बड़ी खिदमत अंजाम दी। ठीक, नवाज शरीफ, शहबाज शरीफ के साथ बड़ा गहरा ताल्लुक अपनी जगह पर, दोस्ती, प्यार, मोहब्बत और सियासत, लेकिन सोशल सेक्टर में ये बहुत आगे हैं। वाओ,
اور میں سمجھتا ہوں اللہ تعالیٰ نے انہیں بہت اجر دینا ہے اس کا. یہ اپنی عاقبت بہت شروع سے سنوارتے چلے آ رہے ہیں. ہلال احمر بھی انہیں اسی لیے دیا گیا تھا کہ ہلال احمر میں انہوں نے بے پناہ خدمات انجام دی. اس وقت بھی ٹیلی میڈیسن کے حوالے سے, سوشل سروس کے حوالے سے, گلی گلی مل, کیونکہ پالیٹکس بھی ہے نا ان کے اندر, گراس روٹ سے ابھرے ہوئے, بہت اوپر تک گئے ہوئے, پارلیمانی سیکرٹری تھے ہیلتھ کے. تو ان ساری چیزوں کو سمجھتے ہیں, جانتے ہیں. چنانچہ اس پرسپیکٹو میں ان سے کوئی سوال کر لیں. میاں ایک سوال میرا ہے. جی جی, ڈاکٹر سعید الہی ان کا نام ہے. جی جی ڈاکٹر صاحب, یہ بتائیے گا کہ ایٹم بم بنانے کا فارمولا کیا ہے؟ تو وہ کوئی ڈھکی چھپی بات نہیں رہی. نہیں تو یہ کیا بات ہے, یہ کیوں پوچھ رہے ہیں ان سے؟ بھائی آپ نے جو اوصاف حمیدہ ان کے گنوائے ہیں, مجھے تو یہ آئنسٹائن لگ رہے ہیں. یہ اپنی فیلڈ کے آئنسٹائن ہی ہیں. جنہیں ویسے کم کر رہے ہیں انہوں کی عمر کو 300 سال ہونی چاہیے. بعض لوگ اپنی عمر کو بہت اچھا جیتے ہیں, اس کا بڑا شاندار استعمال کرتے ہیں. ایک ایک دن ایک پوری عمر کے برابر ہوتا ہے. کیا کرنا. تو ڈاکٹر صاحب میں سمجھتا ہوں باقاعدہ ان سنگ ہیرو ہیں ہمارے, اور اس میں ان کی اپنی نالائکی شامل ہے. یہ کام کرتے ہیں اور کبھی ڈنڈورا نہیں پیٹتے. یہ تو اچھی بات ہے. یہ صحافیوں میں صحافی ہیں اور بڑے تگڑے صحافی ہیں. 10 منٹ بعد نا ڈاکو بھی نکل آؤں. صاحب آپ کو یاد ہوگا گورنمنٹ کالج میں. اچھا یہ راوین بھی آ گئے ہو. جی ہاں جی, راویوں نے آگے جی. اس کا کیا مطلب ہے؟ تانوں کوئی مسئلہ ہے, تسی ہر شو 'ਚ ایک دا راوین ضرور بلانا ہوتا. آپ کی ہوسٹ راوین ہے؟ اچھا یہ بھی راوین ہے. ہاں جی. ساڈے کو بھی ہے سمندرن. اچھا سر آپ کچھ کہہ رہے تھے. اچھا جی, میں گزارش کر رہا تھا کہ گورنمنٹ کالج میں جو ہمارے اساتذہ تھے اردو کے, سر وہ جن میں بڑے نامور لوگ تھے, صابر لودھی صاحب تھے, مشکور حسین یاد صاحب تھے. جی جی جی. اچھا سر, یہاں پر میں ایک بات ایڈ کرنا چاہتی ہوں. اسی گورنمنٹ کالج سے میں بھی پڑھی ہوں, لیکن بہت فرق آ گیا ہوا ہے سر. ٹیچرز کا ایک مسئلہ یہ ہے کہ وہ ینگ ہوتے ہیں, ان کا ڈفرینس اپنے اسٹوڈنٹ سے بہت کم ہوتا ہے, تو اس طریقے کی انسپریشن وہ بن نہیں پاتے ہیں. اور ایک مذاق کا لیول بھی آ گیا ہوا ہے, تو رسپیکٹ کا لیول کم ہو جاتا ہے. اس کا میں سمجھتا ہوں ایج سے کوئی تعلق نہیں. یہ جو بزرگی ہے نا, میں ہمیشہ کہتا ہوں بزرگی آپ کے اندر ہوتی ہے, اس کا پیری سے کوئی تعلق نہیں. آپ کا ہم عمر بھی آپ کا بزرگ ہو سکتا ہے, اس کو اللہ نے وزڈم کے اس لیول پہ پہنچا رکھا ہوتا ہے. انفارچونیٹلی انحطاط پذیر معاشرہ ہے, تو اساتذہ بھی انحطاط کا شکار ہے. دیکھیں ایک زمانہ تھا جب ہم پڑھتے تھے تو ہمارے اساتذہ میں اگر 35 پروفیسر تھے میڈیکل کالج میں, تو اس میں سے 34 پروفیسر فورن کوالیفائڈ تھے. بڑی بات ہے. اور آج اس کے بالکل ریورس ہے, یعنی 34 جو ہیں وہ لوکل ٹرینڈ ہیں اور ایک فورن ٹرینڈ ہے. اس کا مطلب یہ نہیں ہے کہ ڈاکٹر کلینکلی ساؤنڈ نہیں ہے, کلینکلی وہ ساؤنڈ ہے, ایکسپوئر نہیں ہے, ایکسپوئر نہیں ہے انٹرنیشنل. جو عالمی روایات ہیں, جو عالمی آداب ہیں, قوانین و ضوابط ہیں, جس مل سے گزرنا تھا وہاں سے گزرے نہیں. اسی لیے آپ دیکھ رہے ہیں کہ ویلیوز اب یہ ہے کہ علاج جو ہے وہ تجارت بن چکا ہے, کہ اس کی ضروریات بھی ہیں اور ریٹ ریس بھی ہے. ایک نوجوان ڈاکٹر دیکھتا ہے کہ میں تو بہت پڑھا, 30 سال پڑھائی کی اور یہ کیا, اور اس کے مقابلے میں ایک عام افسر یا کوئی ایک عام دکاندار یا کوئی عام ایکٹر یا کوئی اینکر وہ لاکھوں روپے کما رہا ہے, اور ڈاکٹر کی تنخواہ 60,000 روپے. یہ بھی تو ظلم ہے سر. تو وہ پھر اس میں شریک ہونے کے لیے وہ تمام بیک ڈورز یوز کرتا ہے, جسے ہم تجارت کہتے ہیں, چوری کہتے ہیں, بدعنوانی کہتے ہیں, یا انحطاط کہتے ہیں. مٹیریلزم نا, مٹیریلزم نے ہر ایک کی آنکھ پر پٹی باندھ رکھی ہے. اب بندے کو وہ نظر ہی نہیں آتا جو پہلے معاملات ہی اور تھے. پہلے آپ کا ڈاکٹر ہونا نا, وہ آپ کی ایفلوئنس کی علامت نہیں ہوتا تھا. آپ کے اندر کی مسیحائی, یار یہ ڈاکٹر ہے, یہ کتنا دانا ہوگا, یہ انسان کی زندگی بچا سکتا ہے, بالکل ٹھیک, یہ کتنا سیانا. لوگ ہاتھ چومتے تھے کہ ڈاکٹر صاحب مینوں ہاتھ چومن دو اپنا, کہ آپ کے ہاتھ میں اللہ نے اتنی برکت رکھی ہوئی ہے. اور لوگ اس میں ہی بڑے خوش ہوتے تھے کہ کم پیسوں کے باوجود میں اس ریئل اسٹیٹ ڈیولپر سے بہت بڑا ہوں, اللہ نے مجھے اس کی نسبت بہت عزت دی ہے جو 2 نمبریاں کرتا ہے. میری ایک پرانی گاڑی ہے, میں اس پہ بہت خوش ہوں. لیکن اب وہ سوچتا ہے کہ نہیں بھائی, زمانہ بہت آگے نکل گیا. میاں بہت علم و فضل کی باتیں ہو رہی ہیں, مورل ویلیوز کی بات ہو رہی ہے, لیکن میں کچھ الگ آنا چاہتا ہوں. ایک نظم ہوئی ہے, اگر آپ چاہتے ہیں تو سنا دیتا ہوں. جی پلیز پلیز پلیز. سمجھیے گا خود. لگا لے لو جب لپسٹک, ہی لے لا یارا سارا ڈسٹک, جیلا ٹاپ لاگے لو, جیلا ٹاپ لاگے لو, کمریا چھک چھک, کمریا چھک چھک,
کمریا کولے لاپالو لولی پاپ لاگے لو. بھائی توبہ ہے تو لگتا گونگے نو کرنٹ پیا ہوندا. ڈاکٹر صاحب پہلے یہ بتائیے کہ یہ جو میڈیکل کا شعبہ ہے, جی ہاں, اب آپ 28 29 30 لاکھ روپیہ خرچ کریں, آپ کے پاس ڈگری آ جائے. ابھی میرا خیال ریٹ بڑھ گیا ہے کچھ, حکومت نے 20 لاکھ کر دیے سال کا. اچھا تو اب پرائیویٹ کالجز میں 1 کروڑ روپے سے آپ ڈاکٹر بنیں گے. تو یقیناً جب آپ 1 کروڑ سے ڈاکٹر بنیں گے تو سب سے پہلے آپ وہ پورا کرنے کی کوشش کریں گے. تو کیا ویسٹ میں یہ نہیں ہے؟ وہاں بھی تو یہ سب کچھ ہے, وہ ترقی کیسے کر گئے؟ دیکھیں ویسٹ میں آپ دیکھیں کبھی کووڈ ہوا تو پوری دنیا پہ اثر ہوا, لیکن یو کے میں ہر شہری کو بلا تفریق 500 سے 1000 اور 2000 پاؤنڈ منتھلی دیا گیا. ویلفیئر اسٹیٹ تھی نا. جی جی. اسی طرح اسکینڈینیوین اسٹیٹس میں اور امریکہ میں جو بڑی بڑی انشورنس کمپنیز تھیں انہوں نے پے کیا. تو ہمارے ہاں کیونکہ یہ نظام موجود نہیں ہے, ہم انٹیگریٹڈ نہیں ہیں, سوشل سیکورٹی سسٹم نہیں ہے, لوگ انشورڈ نہیں ہے. بوڑھے لوگ آپ دیکھیں ہمارے ملک میں, آپ خود دیکھ لیں کہ بوڑھے عورتیں مرد جو ہیں ان کو ہسپتال تک لے جانا, علاج حاصل کرنا, ادویات لینا, واپس لانا ایک بہت بڑا اپ ہل ٹاسک ہے. جی جی, میں تو خود اس کام میں انوالوڈ ہوں, اور میں ایک ایک قدم اٹھاتا جا رہا ہوں, میری آنکھیں کھلتی جا رہی ہیں, اور میں بڑی شرم کے ساتھ, بڑے افسوس کے ساتھ کنفیشن دے رہا ہوں کہ 35 سال صحافت کرنے کے باوجود میں بالکل نابلد تھا ابھی کل تک کہ ہمارے ملک کے حالات کیا ہیں, نچلے لیول پر لوگوں کے ساتھ ہو کیا رہا ہے, انصاف کا حصول کس قدر بڑی رکاوٹ ہے, ہیلتھ ایجوکیشن جو بیسک یوٹیلیٹیز ہیں ان کا حصول خواب ہو چکا ہے. میں تو عمر کے اس حصے کو جو اب گزار رہا ہوں, شکر الحمدللہ جو اللہ تعالیٰ نے عطا کر رکھا ہے, یہ مہلت ہے, اور اس مہلت میں جتنا مداوع ہو سکتا ہے وہ پلے سے کرنا ہے. لیکن افسوس, صد افسوس کہ بگاڑ اتنا زیادہ ہے کہ میرے جیسے 10 کروڑ بندے بھی آ جائیں, یہ ملک اگلے 100 سال میں ٹھیک نہیں ہو سکتا. معجزہ ہو جائے تو الگ بات ہے. کندن ایسے نہیں بنتا میاں, خود کو جلوایا جاتا ہے. کیا دیکھ رہے ہیں, میں نے اتنی ہی بات کرنی تھی. کیا کر رہے ہیں ڈاکٹر سعید صاحب, آپ کے لیے ایک شعر ہے, سناؤں, اجازت ہے؟ جی بالکل. خوش ہوں چلو ٹھیک ہے, پر آج اداس بھی ہوں, یہ بھی کہتی ہو کیاری میں ایک نیا پھول بھی کھلا ہے, پھر بھی تم مرجھائی کیوں رہتی ہو. بڑا پتوں کی ٹائپ شیر سی بھائی تہاڈا. کیا کہنے بابا جی, یو کے تو لاش آوے نہ ہندی ہوندی. اچھا جی, آپ کی طرف آتے ہیں. جی سر. ڈاکٹر صاحب, یہ ایک فینومینا ہے. یہ بھائی صاحب ایک امیر آدمی کے بیٹے تھے, میڈیکل کا شعبہ, آتے ہی انہوں نے ایک عالی شان یونیورسٹی بنائی, کچھ چارٹر لیے بغیر انہوں نے داخلے دینے شروع کر دیے, دھڑا دھڑ فیسیں لینی شروع کر دی. اب کہتے ہیں جی کیس چل رہا ہے ہمارا. بے وقوف اصل تو وہ ہیں جو ان کے پاس اپنے بچے پڑھنے کے لیے بھیجتے ہیں, اور اس سے بڑے بے وقوف اور کرپٹ ان کے ریگولیٹر ہیں. تیسرا میڈیا ہے جو اپیتھیٹک ہو کے بیٹھا ہوا ہے. ڈاکٹر صاحب, ان کا کیا علاج ہے؟ اچھا سر, اس میں آپ نے 2 باتیں بڑی اہم کہی ہیں. اس میں مین کردار ہے ریگولیٹری باڈیز کا, جس کا ہم نے جنازہ نکال دیا. میڈیکل ایجوکیشن کے لیے PMDC تھی ایک, ٹھیک, پہلے وہ کرپشن کا شکار ہوئی, نیپوٹزم کا شکار ہوئی, اس میں من پسند تقرریاں کی گئیں, اور اس کے بعد اب اس حکومت نے ایک PMC بنا دی ہے, میڈیکل کونسل. اور وہ سمجھے آدھا تیتر آدھا بٹیر, کچھ امریکن, کچھ برٹش, کچھ پاکستانی, وہ چیزیں ملا کے ایک یعنی اتھارٹی بنائی ہے جس کے نہ اختیارات واضح ہیں. یہ اس حکومت نے اسی حکومت نے کیا ابھی کوئی 1 سال پہلے. اور نان ڈاکٹرز جو ہیں اس کو ہیڈ کر رہے ہیں, جنہیں بیسکس کا کوئی علم نہیں وہ ہے. کہتے ہیں ڈاکٹر ہونا ضروری نہیں ہے. حالانکہ یہ ایسے ہی ہے جیسے آپ یہ کہیں کہ جی فلاں سرجری کے لیے ڈاکٹر ہونا ضروری نہیں ہے. مجھے یاد آ رہی ہے مسعود مفتی کا وہ فقرہ, وہ کہتے ہیں کہ میں یہ سکوت ڈھاکہ کے دنوں میں انٹر کانٹیننٹل ڈھاکہ کی ایک کھڑکی میں کھڑا مشرقی پاکستان کو جغرافیے سے نکل کر تاریخ میں جاتا دیکھ رہا ہوں. اس سے 3 دن بعد وہ بنگلہ دیش بن گیا تھا. تو ہماری جنریشن پاکستان کو ڈیٹیریوریٹ ہوتے قطرہ قطرہ زندگی اس کے اداروں میں سے کس طرح ختم کی جا رہی ہے, نکالی جا رہی ہے. اور اگر آپ نے
स्टारवेशन से मरते हुए जानवर या इंसान देखे हो ना, तो ये एनालॉजी आपको समझा सकती है कि पाकिस्तान के इदारे आज किस अंजाम से दो चार हैं। ये आफ्ताब साहब आपने जो अभी बात की है मसूद मुफ्ती साहब की, उसी हवाले से एक बड़ा मारूफ फ़िक्रा है मुख्तार मसूद साहब का। आहा, जब मस्जिद वीरान और मदरसे बेचिराग हो जाएं तो इन्हतात लाजम करार दिया जाता है। जी जी जी। और हमारी यंगर जनरेशन को इन दोनों का नहीं पता। या, मुख्तार मसूद की जो मीनार पाकिस्तान है ना, या, वो इनफैक्ट मेरा ख्याल है हर स्टूडेंट के लिए, कॉलेज में गए पहला सीनियर सेकेंडरी स्कूल में जाता है ना बच्चा, उसको ये मजमून पढ़ना चाहिए, ये उसके लिए लाजमी होना चाहिए। लेकिन जिन लोगों ने आपका सिलेबस बनाना है वो खुद इस कदर नाअहल हैं, उन्हें क्या पता मीनार पाकिस्तान क्या है, कहतो रिजाल क्या है, आवाज़ दोस्त क्या है। सदियाँ गुम होने का जो जिक्र है वो यही है जनाब। अच्छा नायाब, मैं आपसे कहना चाहता हूँ आप आए मेरे क्लिनिक, आपका मैं हाइड्रोफेशियल करता हूँ, वैम्पायर फेशियल करता हूँ आपका। आप वैम्पायर फेशियल भी करते हैं? जी, आप भी आइए आफ्ताब साहब कभी वैम्पायर फेशियल, आपको तो मैं असली वैम्पायर छोड़ूंगा। मैं भी एक दिन भाजी वैम्पायर फेशियल कराउन गया ਇਹਦੇ ਤੇ ਵੈਂਪਾਇਰ ਛੱਡਿਆ ਉਹਦੀਆਂ ਚੀਕਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ। अच्छा सर, हम अपने टीचर के पास चलते हैं, उनसे पूछते हैं कि वो क्या कहते हैं। मैंने क्या कहना, मैंने तो यही कहना है कि मेरा कभी भी शागिर्द फेल नहीं हो सकता भाजी। ये भी मॉडर्न टीचर की एक पहचान, स्कूल टीचर है ये, किसी मुफस्सल से आए आप? वो ਕੀ ਹੁੰਦਾ? आप ਇੰਨਾ मैं भी नहीं पढ़िਆ ਵੇਖੋ। नहीं, मतलब है कि लाहौर के आसपास में कहीं होते हैं। ਹਾਂਜੀ ਪਹਿਲੇ ਮੈਂ ਜੀਆ ਬੱਗਾ ਹੁੰਦਾ ਸੀ, ਅੱਜ ਕੱਲ ਮੇਰੀ ਟ੍ਰਾਂਸਫਰ ਹੋ ਗਈ ਸ਼ਿਦਰੇ। तो मैं ਸੈੱਟ ਹਾਂ। इसी को मुफस्सल कहते हैं। आप पढ़ाते क्या है? ਰਿਆਜ਼ੀ ਭਾਈ ਯਾਰ ਮੈਂ 2 ਘੰਟੇ ਸਕੂਲ ਨੂੰ ਦੇਣੇ ਹੁੰਦੇ, अच्छा जी। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ 5 ਘੰਟੇ ਅਕੈਡਮੀ। ਗਵਰਨਮੈਂਟ ਦਿੰਦੀ ਸਾਰਾ 36000 ਰੁਪਈਆ। ਹਾਂਜੀ, ਉਹ ਚੋਂ ਵੀ ਟੈਕਸ ਕੱਟ ਕੇ 34,300 ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ, ਠੀਕ ਹੈ। ਅੱਛਾ ਜੀ। ਮੈਂ ਉਹ ਸਿਰ 'ਚ ਮਾਰਨਾ, ਮੈਂ ਪ੍ਰਾਈਵੇਟ ਤੌਰ ਤੇ ਕਮਾਉਣਾ ਹੁੰਦਾ 5 ਲੱਖ ਰੁਪਈਆ। यानी उस अकेडमी से? ਹਾਂਜੀ, ਅਕੈਡਮੀ ਤੋਂ। ਔਰ ਇਹ 5 ਲੱਖ ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਅਸਲ ਕਮਾਈ ਇਮਤਿਹਾਨਾਂ 'ਚ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਜੇ। वो कैसे? ਲਓ, ਇਹ ਇਮਤਿਹਾਨੀ ਮਰਕਜ਼ ਕੀ ਹੁੰਦਾ ਦੱਸੋ? ਇਹ ਪੈਦਾ ਹੈਗੀ ਨਿਰੀ। यानी क्या करते हो, नकल करवाते हो? ये रिटेंटिक हो गया ये लफ्ज। क्या हो गया? रिटेंडेंट रिडंडेंट होता है। भाई रिडंडेंट बड़ी बात है। क्लीशे हो चुका है ये बातें। अच्छा, ओह। फिर? सारे कॉपरेशन है, तावन है, बच्चे पास नहीं करने, बच्चे उत्थे लगे रहना। इको क्लास चो दौर मुक गया, इको क्लास च बच्चा बैठा। उदों तो यह दौर सी मैट्रिक करदे करदे कैम अली शाह हो जांदा सी बंदा। हुण ਉਹ ਦੌਰ ਭਾਈ ਕਲਾਸ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਚੇਂਜ ਦਿਓ, ਅੱਗੇ ਵਧਾਓ, ਨਹੀਂ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਫਿਰ ਵੀ ਅੱਗੇ ਵਧਾਓ ਤਾਂ ਕਿ ਕੌਨਫੀਡੈਂਸ ਲੈਵਲ ਵਧੇ। ਔਰ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਈਜ਼ੀ ਨਾ ਲਵੋ, ਮੈਂ ਚੰਗਾ ਭਲਾ ਅਮੀਰ ਆਦਮੀ ਆ। अच्छा जी। इनको मेरे को बहुत पैसा है। लेकिन आप बोलते हैं तो एक्सपोज हो जाते हैं। 53 प्लाट ने मेरे ओए होए होए। 53 प्लाट किस जगह पे हैं? ਭਾਜੀ ਸਾੜ ਮੁਰਾਦ ਵਾਲੀ ਸਾਈਡ ਤੇ। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਗੁਰਦਿਆਂ 'ਚ ਦਰਦ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹਦਾ ਕੀ ਗੱਲ? रिस्क हराम अल्टीमेटली तो गुर्दों के जरिए निकलता है ना फिर बाहर। ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਦਾ ਬੰਦੇ ਨੂੰ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਕਿ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸ਼ਿਫਾ ਦੇਗਾ, ਤੈਨੂੰ ਅੱਲਾ ਆਰਾਮ ਨਹੀਂ, ਇਹ ਕੋ ਤਾਨੇ नहीं, अल्लाह का उसलूब नहीं है ये कि वो तुम जैसे करप्ट को, जो तालीम और सेहत को करप्शन का वसीला बनाता है ना, उससे बड़ा इंटेलेक्चुअल प्रोस्टिट्यूट है ही कोई नहीं। उन्हें जो Seriously? बोला गया है काश तुम उस पर गौर करते मेरे दोस्त। वैसे वो आपको भी बोला गया है। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਮੇਰੀਆਂ ਪਿੰਨੀਆਂ 'ਚ ਦਰਦ ਹੁੰਦੀ, ਪੈਰਾਂ ਦੇ ਅੰਗੂਠੇ ਨਾ ਹਰ ਟਾਈਮ ਦਰਦ ਹੁੰਦੇ ਰਹਿੰਦੇ ਔਰ ਸੁੱਜੇ ਰਹਿੰਦੇ। देखो मेरा ख्याल है ਤੁਹਾਨੂੰ ਗਾਊਟ ਥੋੜਾ ਜਿਹੜਾ ਨਾ ਗਾਊਟ ਹੋਇਆ ਤੁਹਾਨੂੰ, ਗੈਂਠੀਆ गाउट भी है और शुगर भी है, शुगर भी है, ब्लड प्रेशर भी है। ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਲੱਗਣਗੇ ਸਹੀ ਹੋਣ ਵਾਸਤੇ? ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਤੇ ਇਹ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਸਹੀ ਇਹਨਾਂ ਤੇ ਲਾਨਤ ਪਾਓ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਾਂ। मैं बताऊं इलाज? हाँ ये बात है। अब अभी ये देखना ये आधे से ज्यादा पैसा जो तुम वापस कर दो, आधा नहीं, सारा। सारा वापस कर दो, आधे से ज्यादा ये तुम अपने आप को कंसोल कर रहे हो। अच्छा जी, सारा पैसा वापस करो, मेहनत मजदूरी करो, हमारा गाउट भी खत्म हो जाएगा, शुगर भी खत्म हो जाएगी और तुम फिर से इंसान बन जाओगे। ਭਾਜੀ ਮੇਰੇ ਤਿਆਰ ਕੀਤੇ ਸਟੂਡੈਂਟ, अच्छो भाई आपका कोई ऐसा स्टूडेंट जो इस वक्त जज लगा हो, कोई बहुत बड़ा दानिश्वर हो, कोई बहुत बड़ा साफी हो? ऐसा ही नहीं थे और बांदर है ये क्या है? मेरा स्टूडेंट। सर जी मैं एंकर भी हूँ और मेरा चैनल भी है यूट्यूब पे। नहीं तो पढ़े क्या हो? अरे मैंने एमए किया हुआ है। एमए किया हुआ आपने? जी हाँ। कैसे? ਆਹੋ ਮੈਂ ਕਰਾਇਆ ਕੀ ਹੋਇਆ, ਤੁਹਾਨੂੰ ਕਰਾ ਦਿੰਦੇ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਕਹੋ। देखिए आज की सहाफत ने अपना हशर क्या कर रखा है। ਭਾਜੀ 2 ਲੱਖ ਰੁਪਏ ਨੇ YouTube ਤੋਂ ਆਉਂਦਾ ਔਰ ਇਹ 2 ਲੱਖ ਦਾ ਗੋਸ਼ਤ ਲੈ ਆਉਂਦਾ। अरे हशर क्या किया हुआ आपने? सर जी खाते पीते इसमें क्या, अपना खाते किसी के लेके खाते किससे। आप लाइपो करवा के देखें। ਇਹਨੇ ਲੈਪੋ ਕਰਵਾਇਆ ਤੇ ਇਹ ਹਾਲ ਇਹ ਚੋਂ ਇੰਨਾ ਕੁਝ ਨਿਕਲਿਆ ਜੇ। ਉਹ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਵੇਚਿਆ, ਸਾਨੂੰ ਪ੍ਰੋਫਿਟ ਚ ਗਈ ਇਹਦੀ ਲੈਪੋ।
ਭਾਈ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਇਹਨੂੰ ਫਲ ਵੀ ਹੋਇਆ ਲੇਕਿਨ ਕੋਈ ਅਸਰ ਨਹੀਂ ਹੋਇਆ। क्यों? ਭਾਈ ਇਹ ਮੋਟਾ ਹੀ ਏਡਾ ਫਲ ਜੋ ਉੱਥੇ नाजरीन, ये था हमारा आज का शो। आपसे मुलाकात होगी इंशाल्लाह कल। अपना बहुत सारा ख्याल रखिए। अल्लाह हाफ़िज़।